خاران سے سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران کالج اسٹوڈنٹ کونسل کی جانب سے ٹیکنیکل ٹریننگ سینٹر خاران میں ایک شاندار کتاب میلے کا انعقاد کیا گیا، جس کا نام خاران کتاب کاروان رکھا گیا۔ یہ میلہ کالج اسٹوڈنٹ کونسل کے رہنما عزیز اکرم اور خاران کے معروف شاعر اور ادیب ضیاء شفیع کی بھرپور کوششوں اور تعاون سے آج منعقد ہوا۔ واضح رہے، گزشتہ 7 تاریخ سے کالج اسٹوڈنٹ کونسل کی جانب سے روزانہ کی بنیاد پر مختلف مقامات پر کتاب میلے کا انعقاد کیا جا رہا ہے۔ اس میلے کا مقصد طلبہ و طالبات کی علمی اور ادبی ترقی کو فروغ دینا تھا۔ بک اسٹال میں مختلف شعبہ جات کے طلبہ و طالبات نے شرکت کی اور مختلف موضوعات پر مشتمل کتابیں خریدی۔ یہ کتابیں علمی اور ادبی موضوعات پر مشتمل تھیں، جو طلبہ کی دلچسپی کو بڑھانے میں مددگار ثابت ہوئیں۔ طلبہ نے کالج اسٹوڈنٹ کونسل کے ذمہ داران کا شکریہ ادا کیا۔ ان کا کہنا تھا کہ اس طرح کے مواقع ان کی علمی اور ادبی ترقی کے لیے نہایت اہم ہیں اور انہیں مزید ایسی سرگرمیوں کی ضرورت ہے۔ یہ میلہ نہ صرف علم و ادب کی ترویج کا ذریعہ بنا، بلکہ طلبہ کے درمیان ایک مثبت ماحول بھی قائم کیا۔ انہوں نے کہا کہ اس طرح کے پروگرامز مستقبل میں بھی جاری رہنے چاہیے، تاکہ نوجوان نسل کی قابلیت اور علم میں اضافہ ہو سکے۔ اس موقع پر technical training centre female campus کے پرنسپل احرا بابر، آریان اسٹوڈنٹ ریلیشن آفیسر ضیاء شفیع اور کالج اسٹوڈنٹ کونسل کے رہنما اور سماجی شخصیت عزیز اکرم بلوچ نے وائس آف مکران نیوز کے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ ٹی ٹی سی خاران فیمیل کیمپس کے انچارج ہوں اور میں یہ کہنا چاہوں گی اس بک فیئر کے حوالے سے کہ جس طرح سے یہاں پہ بک فیئر ایک آج ایگزیبٹ کیا گیا ہے، اس طرح کے مزید آگے بھی ہونے چاہیے، کیونکہ لڑکیوں کے لیے یہ بہت فائدے مند ہے۔ اور میرے خیال سے جس طرح سے میں دیکھ رہی ہوں، لڑکیوں کا انٹرسٹ بھی اس میں بہت زیادہ ہے اور کہ میں چاہوں گی کہ مزید ہو اور ہمارے کیمپس میں اور اس سے بھی بڑا ایگزیبیشن ہو، کہ ہم اور بھی باہر سے بھی لوگوں کو بلا سکیں اور لڑکیاں اس میں زیادہ سے زیادہ تر پارٹیسپیٹ کر سکیں۔ اے باز جوانیں، باز خوبصورت تسلسلے کہ کالج کونسل ءَ مئے اسٹوڈنٹاں زرتہ۔ پچے انسان یا زندگیں قومانی تہا ہما شمار ہمے آں کہ آ گوں کتاب ءَ، گوں لٹریچر ءَ یا گوں وانگ ءُ زانگ ءَ نزیکی ءَ کناں۔ و اے ہمے شمئے خوش قسمتی کہ ہما شمئے یک انچیں قومے ءَ پیدا بوتگ ءَ یا بلوچ گوشگ ءَ بی نا، کہ ہر یک انچیں حبی، یک انچیں دوستی، یک انچیں سنگتی گوں کتاب ءَ است کہ ہر چی کہ نیست بہ بی، آ ضرور ہر جگہ کہ کتابے گندی زوری مطلب وانیت۔ اما 2011 12 ءَ تھا انچو یک بک فیئر ءَ مئے ایر کو پریس کلب ءَ، بلکہ اولی بک فیئر ات کہ عابد میر باز بلائیں نامے، ہمائی جد و جہد ءَ مئے خاران ءَ ایر کو، گڑا مارا چشیں بلائیں ریسپانس نہ رس، پدا ہم ما دلپروش نہ بوتاں۔ و ما مروچی ہمیش سمجھیں کہ ہما تسلسل ءَ مروچی عزیز اکرمی وڑیں مئے براس ءَ کسانیں شان شتو دیما برگ ءَ۔ باید ہمے اے نودربر بزوراں، کتاب بزوراں، بواناں، دومی وتی سنگتاں گفٹ کناں، آ ہم بواناں تاکہ اے علم و ادب ءِ نیمگ ءَ، اے کہ علم و ادب ءِ نیمگ ءَ کاں، اے وتی جند ءَ سرپد بیں، وتی قوم ءَ سرپد بیں، آؤکیں وقت ءَ مارا چے کنگی، اے چیزاں ہم سرپد بیں۔ شموچان سر، ما استیں وائس آف مکران ءِ سنگتانی شکریہ ادا کنیں کہ مروچی آتنت مارا استیں ادا کوریج دئیگ ءَ۔ انچو شما زانت کہ 7 تاریخ ءَ، یعنی 7 تاریخ ءَ کہ ہمے استیں بک اسٹال ریوی پروگرام ءَ سمیت چلگ ءَ۔ اے مروچی ہم استیں دامی بک اسٹال انت کہ ہم خاران ءِ گلی گلی زاگ زاگ ءَ کتاب ءَ برتہ رسینتہ۔ کالج اسٹوڈنٹ کونسل ءِ سنگتانی شما اولی روچے گے جہد ہمے بوتا کہ خاران ءِ زاگ زاگ ءَ بل کتاب کہ نگی، صرف کتاب ءَ بر نشان بداریں، یک چکرے بگندیت کہ بلوچ ءِ زاگ ءَ را اے کتاب ءِ وانگ ضروری انت۔ انچو کہ مکران بیلٹ، مکران سائیڈ ءَ را ما دیست کہ آئی زاگ زاگ گوں سیلف اسٹڈی ءَ گوں اے کتاب ءَ محبت کن، گڑا رکشان ءِ زاگ، خاران ءِ زاگ چیا پشت ءَ بہ ماناں؟ اے گپا من وت منیں کہ اما اے چیزا را منی جندا ذاتا، منی سنگتاں شہ مکران سکتا اے چیزا را زرتا، اما اے جوانیں عملے۔ اور 10 روچ انت اما است بک اسٹال جنگا، مختلف اسکولاں شتگاں، اکیڈمیزاں شتگاں، بازار ءِ چوکان سر بوتا، لائبریری، عدالتاں دیما بوتگاں۔ اور مروچی ہم یک ادارہ ءِ تہ ٹی ٹی سی ٹیکنیکل سینٹر آئی تہ ضیاء شفیع ما تعاون ءَ اما مروچی ادا بھی جتا، ادا بھی مر جوانیں ریسپانس شا فیمیل ءِ نیمگا، جنک ءِ نیمگا کہ ہمے ادا فیمیل ہما چی سیکشن شاہی نیمگا مر جوانیں ریسپانس رستا۔ اور بچکن بھی نیمگا رستا، بلے آ وڑ کہ ہمارا شا جنک ءِ نیمگا ریسپانس رستا، آ وڑ شا مئے استنا میل ءِ نیمگا نہ رستا۔ اور باقی ہمے وڑ کہ ہمے ہاران کتاب کاروان جاری ساری ایں۔ دیما انشاءاللہ تعالی یک کسانیں گیپے ءَ پد دوارگ اما ایشرا جنن تاکہ مئے خاران ءِ زاگ زاگ بوانی سرپد بہ بی، آؤکیں وقت ءِ خاطر ءَ ہما مقابلہ سختی ءِ روچ آئیگ ءَ آیان ءِ فیس کنگ ءِ خاطر ءَ، آیان ءِ مقابلہ ءِ خاطر ءَ نون ءَ تیار بی۔ انچا بی بلوچ ءِ زاگ زاگ ءِ آؤکیں مروچیں روچ، باند ءِ روچ ءَ، مروچیں روچ آسان ایں، بلے باند ءِ روچ پرائی سختر گوزان ایں۔ اما لوٹن ہما سختریں روچانی خاطر ءَ ای کتاب ہم بوانی سرپد کن ترا اور مقابلہ ءِ خاطر ءَ تیار بی ہما تیزیں ڈڈیں روچانی خاطر ءَ کہ آ تیار بی، اما تیار بی۔ اور کالج اسٹوڈنٹ کونسل ءِ سنگت تمامیں ہرچی ادا گوں ما اوشتاتگ اَنت، اما وتی حصہ ءِ کارا کنگ ءَ اَنت، تنکہ ہما اسٹوڈنٹ ہم وتی حصہ ءِ کارا کنگ ءَ اَنت، اور آن اما چہ پد آدگہ سنگتے وتی حصہ ءِ کارا کننت۔ آخری پیغام کالج اسٹوڈنٹ کونسل ءِ و تمام نودربرانی خاطرا ہما زانتکارے، زانت داری، سرپدی داری، ہمائی را وتی سربراہ و راہشون بکن۔ ہما کہ زانت و سرپدی ءَ کمزوریں، آئی را بیار گوں تو ہمگام کن، وتی سرکل ءِ تہ بیارے، تاکہ آ زانت و سرپدی زوری۔ کالج اسٹوڈنٹ کونسل ءِ مروچی اے بک اسٹال ءِ مین مقصد ہمیش ایں۔ اور دومی بلوچ ءِ زاگ زاگ ءِ خاطر ءَ پیغام ایں کہ وتی تاریخ ءَ بوان، وترا سرپد کن اور دومی ءَ را وتی تاریخ ءَ سرپد کنائیں۔ لک منت وار۔